اللهم امين. فذلك يا رب محمد مصطفى بواسطه سيد دورين انبياءك بواسطه يا اله العالمين يا اللي كرمك قبول استجاب دعائي مصطفى بواسطه دور کر رمجے دل کی سکتی مجھ کو بے کلی اشارے ستی کے اکم پاس نوان کے وال فضل و قیرات سے مجھ کو میرا مبت تجھلا اس عمر فاروق کا عادل بیریا کی وال دو جہاں میں حضرت عثمانوں کے روز مجھے مسخرل کی دل مجھے سائے بایا کی واسطہ پہاڑ کھائے آلے میں تیرے آئے میرے یہ التجا حلے مشکل میرے مولا علی مشکل خوشتا کے واسطے بلبل باغ مدینہ قرۃ العین رسول یا نبی لی فاطمہ خیر النساء کے واسطے تے خوشی دل کو میرے سرسبز کر نقل مراد اس کا سامو سائن لگتے جگر صاحب لوا کے واسطے ہر طرف سے مرد مردے آنکھے گھیر آئے مجھ کے دے پنایا رب شہید کربلا کے واسطے کون تجھ بندہ مزاج اسم دید یا خدا جود در فریاد رس زینل آقا کی واسطے موسیٰ و کاظم تقیو بانا کیو اشکری او امام مہدی پیر خدا کی واسطے یا الہی سب اٹھا لے درد و اندوں کا بوجھ روزلاز و مجون راری رہنما کی واسطے یا الہی سب اٹھا لے درد و اندوں کا بوجھ روزلاز و پیر مرشد مشکل مرشا کی واسطے یا روزلاز و کرمدر میرے خدا کی واسطے یا پیر اللہ خبر رندی مصطفیٰ کی واسطے عرضی ہے با ادب سے حضرت ابتر میرے قبلہ گناہ حضرت دوز مجمندار سے یا رب العالمین آج منڈل اندر تو شراب در پرشتر کام پوری اور سرادہ نجرل شاہ قدر لندر تو شراب در تو شراب کی اسی کام پوری আজকের অনুষ্ঠান আমরা আয়োজন করছি রসুল মাকবুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম সন্তুষ্টির মাধ্যমে আল্লাহর নৈকট্য অর্জন করবার যে প্রক্রিয়া তেলাওয়াতে কোরআন এই তেলাওয়াতে কোরআন যেন আখেরাত আমাদের জন্য নাজাত রসুল আমাদের উদ্যোগকে আল্লাহ সার্বিক সফলতা দান করুক আপনাদের উদ্যোগের মাধ্যমে কোরআনে হাফেজ তৈরি করতে পারছি সেই তৌফিক আমাদের تہور مدر زیدی پرشنی ساہا دینا پر تو کر دے دل کو بہرے تیرے نور نام پر یا رب العزت اٹھو کر مندر محمد نے رسول سنتر سے مندر میں اللہ نے کچھ دور جن کو تپاری شہید ہو بھی کھوا دکھا رب بنا زمان نام سے سنا میں لم تک غور لنا ہو کر ہم نہ لنا کون اللہ من اصحاب ہوئی بجند سبحانہ رب کل عزت رمائی سبون سلام اللہ رب سلیم والحمد لله رب العالمين بهتك الماء طيبه لا اله الا الله
إن الله محمد رسول الله صلى الله تعالى على